नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए हैदरी, नाराए हैदरी। दरूद पढ़ो मोहम्मद वाले मोहम्मद पाक साहब। फिर भी सलवात। औज़ु बिल्लाहि समीइल अलीम, माशाअल्लाह, ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन, सय्यिदिना व नबीना व शफ़ीए ज़ुनूबिना व तबीबे क़ुलूबिना अबिल क़ासिम मुहम्मद वस्सलातु वस्सलामु अला वसीइही व वज़ीरिही व वारिसिही वारिसे इल्मिही इल्मिल अव्वलीन वल आखिरीन अमीरुल मोमिनीन अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम। वस्सलातु वस्सलामु अला आलिहि तय्यबीन अत्ताहिरीन अल-मासूमीन अल-मज़लूमीन वमा अर्सलनाका इल्ला रहमतल लिल आलमीन। दरूद पढ़ो बुलंद अली शाह आलम इमाम अल कबीरा के बाद अज नबी शुद बशीर नज़ीरा। अली औलियारा दली दस्त बरहक, अली अंबियारा वली नसीरा। ज़मीन आसमान अर्श कुर्सी व हुक्म सलीदा अला कुल्ल शैइन क़दीर। ऐ रहमान एहसान तेरे इंसान ते भी बेशुमार। ऐ रहमान एहसान तेरे इंसान ते भी बेशुमारन, एक सादा शुक्र अदा नहीं होंदा तेरे करम ते लख हज़ार। दरूद पढ़ो मोहम्मद वाले मोहम्मद पाक। सब तो पहले दुआ मंगने हैं कि बाइयां ने मजलिस पुरखलूस मेहनत अल्लाह पाक और कामे आले मोहम्मद अपनी पाक बारगाह कबूल फरमान। और साड़ा इस अजीम दरबार टुराया कामे आले मोहम्मद अपनी पाक बारगाह इबादत के तौर पर कबूल फरमान। जुमला जड़ियाँ भी परेशानियां लैके दरे अजीम तक हाजिर होंदे हो, अल्लाह पाक कायमे आले मोहम्मद के सदके तुहाड़ियां तमाम परेशानियां रद्द फरमान। एक सलवात इंज पढ़ो ना जी सलवात पढ़न दा हक है। ज़्यादा लंबी चौड़ी गलबात नहीं करनी, मैं जाकर कोई ना, इन्हां दा जाकर खुद अल्लाह। बस थोड़ी जी नौकरी है, ये भी सादत है मौला दी कि अल्लाह ताला और कायमे आले मोहम्मद मौका देता कि पाकनी नौकरी दो चार लफ्ज़ फरमान दे, दो चार लफ्ज़ शान दे, तो दो चार लफ्ज़ फरमान दे बयान कर सा। अगर घबरा के सुने होने तो मैं होनी बंद बस कर दे सा। जो कि जिक्र आले मोहम्मद करन आया नवाए वक्त पढ़ना है। एक बार सलवात पढ़ो पाकाना। तेरी आले मोहम्मद से अदावत हमने देखी है, तेरी आले मोहम्मद से अदावत हमने देखी है, तेरी आले मोहम्मद से अदावत हमने देखी है, निज़ाम मुस्तफ़ा तेरा खिलाफत हमने देखी। निज़ाम मुस्तफ़ा तेरा खिलाफत हमने देखी है, फिदक को लूटने वाले की, फिदक को लूटने वाले की अदालत हमने देखी है। तभी दौरे यजीदी की हमाकत हमने देखी है, वही तू लाने वाला है निज़ाम मुस्तफ़ा मुल्ला, वही तू लाने वाला है
निज़ाम मुस्तफ़ा मुल्ला, तेरी दाढ़ी में तिनका है, अपने चेहरे को छुपा मुल्ला। हैदरी। और अकीदत का रोजाना एक नया जाविया नजर आता है। आजकल अजीब अजीब तरह तरह की गल्लां होंदियां ना पे। अकीदत का रोजाना नया जाविया नजर आता है। बुग़्ज़े हैदर में मुझे मुल्ला बिल्कुल माविया नजर आता है। हैदरी। बुग़्ज़े हैदर में मुल्ला बिल्कुल माविया नजर आता है। मिंबर से जो ये विलायत पे तनकीद बोल रहा है, मिंबर से जो ये विलायत पे तनकीद बोल रहा है, यूं लगता है जैसे फिर कोई यजीद बोल रहा है। दरूद पढ़ के लो मोहम्मद बेशुमार मासूम दा फरमान है, 6वें इमाम पाक फरमाने सलवात पढ़ो सरकार कि सब तो वड्डी नेकी साडी मोहब्बत है। सब तो वड्डी नेकी साडी मोहब्बत है। गल इत्थे मुक्की नहीं, सरकार अगली गल भी की थी। सरकार आख्या कि सब तो वड्डा गुनाह साडा बुग़्ज़ है। ये मुसलमान जेड़े न जी, मुसलमाना समझिया भाई ये बुग़्ज़े अहले बैत कोई मामूली जिहा फेल है, चलो खैर हो सी। खैर खैर कोई नहीं होनी, बिल्कुल कोई खैर नहीं होनी। अली दा दुश्मन जेड़ा ना जी वो नजस है। अली दा मुनकर जेड़ा हो सकता मुजरम है, मुजरम दी माफ़ी हो सकती है, लेकिन जेड़ा अली दा दुश्मन है ना जो नजस है। मासूम गए ना हज ते सरकार इमाम जाफर सादिक अलैहिस्सलाम ते नाल उन्हां दे साहबी है, एक साहबी है अबू बसीर, वो नाबीना है। खैर उत्थे पहुंचे हज ते अबू बसीर आख्या मौला इस दफा अल्लाह बड़ा करम कीता, बहुत करम होया, इस दफा बड़े हाजी आए। सरकार आख्या अबू बसीर हाजी थोड़े जे, ये बाकी सारे दरिंदे ने। आख्या मौला कमाल है, अल्लाहुम्मा लबैक दी धूना पट्टियां ने ते तुसीं पे आदे हो भाई ये हाँ अल्लाहुम्मा लबैक दी आवाज़ पई आउंदी, ओह नबीना है बेचारा, ते तुसीं आदे हो ये दरिंदे ने। सरकार आखे सारे दरिंदे। खैर सरकार अमर फरमाया, उसकी नजर आ गई ताकि उस तो सारे आराम भी बदे, तो फिर भी अल्लाहुम्मा लबैक आखे सरकार ये देखो आराम भी पाए भी नहीं, तो अल्लाहुम्मा लबैक भी पाया दे। सरकार इजाज़े इमामत नाल विखाया ना। सरकार आखे हुण सुना, उस आखे मौला ये सारे दरिंदे ने। सरकार आखे ये साड़ी दुश्मनी की सजा है, शक्लां बदल वैनियां। ये तो मालिक दा करम है, पाक रसूल दी रहमत दा करम है कि शक्लां नहीं बदलियां, नहीं तो पहलियां उम्मतां बाकी नबियां दियां शक्लां बदल गईयां। तो ये जेड़े साढ़े 14 ये बाकी सारे अंबिया दे भी मौला। मैं हैरान होना मुसलमान दी अकल ते है भाई, मत्था भी लाया तो कित्था भी लाया है। जरूर पढ़ो मोहम्मद वाले मोहम्मद। हदीस पाक है और ऐसी हदीस है जेड़ी कम अज कम सारे शिया नूं तो याद है, बाकी उधर भी वो भी पढ़ते हैं, अल्लाह जाने केड़े साबित पढ़ते हैं। सरकार फरमाया कि कुल दे कुल समुंदर स्याहियां बन वजन, सारे दरख्त कलमा बन वजन, जिन्नों इंस लिखण बह वजन। मैं हौली हौली गल करना ताजे एक तो गल समझ आ वजे, नाले कोई गलती ना होवे। सारे समुंदर स्याहियां बन वजन, दरख्त सारे कलमा बन वजन, जिन्नों इंस लिखण बह वजन, मेरे भरा अली दे फजाइल नहीं रकम कर सकते। ये मैं 2-3 फरमान सरकार दे पढ़सा तांजे अगो सरकार दी थोड़ी जी मैं मनकबत पढ़नी है, शान पढ़नी है, तांजे ये ज़हन च होन। मौला अली अलैहिस्सलाम फरमाने अपनी
آپ نے تعارف کے سلسلے سرکار فرمایا کہ اس دنیا سے علاوہ، اس دنیا تو علاوہ 18,000 عالمین اور بھی ہیں، 18,000 شاہ جی عالمین اور بھی ہیں۔ اے مت سمجھو کہ انہاں دا امام کوئی اور ہو سی، انہاں ساریاں دا امام بھی میں علی ابن ابی طالب ہوں۔ ساریاں دا امام میں علی ابن ابی طالب ہوں۔ دوسری جگہ تے سرکار فرمایا اپنی تعارف کے سلسلے اور میں سمجھنا کہ معصوم دا حرف ہر قول جڑا نا جی وہ یعنی اس لوہے ہوتے لکیر ہے۔ معصوم کوئی کسر نہیں چھوڑی، جن اللہ تعالیٰ کوئی کسر نہیں چھوڑی۔ 313 آیتاں علماء بیٹھے ہیں، تسی انہاں کو تصدیق کرا لگے 313 آیتاں بالخصوص امیر المومنین دی شان تو پاک رسول پوری زندگی تعارف کراندے تھکے نہیں، کوئی کسر نہیں چھوڑی۔ ان وقت ہے مطلب ہم سورج چڑھے آنا تو بندہ نہ ہو جائے سورج دے قصور تو کوئی نہیں نہ منو۔ معصوم آدن اللہ نے مجھ علی کو اتنی بلندی عطا کی تھی کہ دنیا کو وقت نہیں کہ میں بیان کر رہا اور قیامت بھی قریب ہے۔ اللہ تعالیٰ نے گل مکا چھوڑی مولا ہون پہ خود بھی ایک انج ہے اللہ جب وہ بیادن میں اللہ تعالیٰ نے میں علی نو اتنی بلندی عطا کی تھی کہ دنیا کو وقت نہیں میں بیان کر رہا تو قیامت بھی قریب ہے۔ ایک خیال نے پچھلے ہفتے گل ہوئی ہے 14 صدی پہلے دے فرمان ہے نا سرکار دا، اس لبے سرکار آتے ہیں کہ اتنی بلندی ہے میری کہ میں وقت نہیں بیان کر رہا اور قیامت بھی قریب ہے۔ درود پڑھو محمد و آل محمد کی بات۔ زمین کچھ نہیں ہے، زمان کچھ نہیں ہے، یہ بھی سرکار دے فرمان دی ترجمانی ہوئی۔ زمین کچھ نہیں ہے، زمان کچھ نہیں ہے، مکین گر نہ ہو تو مکان کچھ نہیں۔ زمین کچھ نہیں ہے، زمان کچھ نہیں ہے، مکین گر نہ ہو تو مکان کچھ نہیں ہے۔ مسلسل مقرر میں ظاہر ہوا ہوں، مسلسل مقرر میں ظاہر ہوا ہوں، میں کیا ہوں کسی پہ عیاں کچھ نہیں۔ جو تم پر خفی ہے وہ مجھ پر جلی ہے، جو تم پر خفی ہے وہ مجھ پر جلی ہے، میں خود بھی ولی ہوں خدا بھی ولی ہے۔ جو تم پر خفی ہے وہ مجھ پر جلی ہے، میں خود بھی ولی ہوں خدا بھی ولی ہے۔ وجود و عدم میرے لبوں کی جنبش، وجود و عدم مولا دن وجود و عدم میرے لبوں کی جنبش، میرا اسم اعظم علی ہے علی ہے علی ہے۔ عمران سخیدہ پتر ہمیں، عمران سخیدہ پتر ہمیں، اے ممنون میرا زمانہ، تو شیر اللہ تے روب رکھ دائیں، میں عقل تیری تے حیران ہاں، میں سمٹ جاماتے نکتہ ہاں، میں سمٹ جاماتے نکتہ ہاں اور بکھر جامع قرآن ہاں، تو مجسمہ کل کفر دا میں کل دا کل ایمان ہاں۔ نعرہ مارکن حیدر دا حیدری درود پڑھو محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، پنج نعرے پنج تنی سوا لکھ نعرہ حیدری، نعرہ صلوات، پھر بھی صلوات۔ صلوات پڑھنا بہت بڑی عبادت ہے۔ ایک دو واحد عبادتاں جسے خالق خود شریک ہوتا، ایک محمد و اہل بیت محمد تے درود و سلام بھیجنا اور دوسرا انہوں نے دشمنوں تے لعنت بھیجنا۔
یہ ایسے دو عبادتاں جسے خالق خود شریک ہوندہ زیادہ جکیا نہ کرو درود پڑھیا کرو بلند آواز نہ میری شجاعت کے معجزوں کو فصیل خیبر سے پوچھ لینا مولا فرمانے میری شجاعت کے معجزوں کو فصیل خیبر سے پوچھ لینا میری شرافت کو دیکھنا ہے تو نبی کی دختر سے پوچھ میری شجاعت کے معجزوں کو فصیل خیبر سے پوچھ لینا میری شرافت کو دیکھنا ہے تو نبی کی دختر سے پوچھ لینا میں پانیوں پہ بھی حکمراں ہوں کسی سمندر سے پوچھ لینا میں پانیوں پہ بھی حکمراں ہوں کسی سمندر سے پوچھ لینا میں اولیاؤں کا بھی اولیاء ہوں کسی کلندر سے پوچھ لینا حیدری اولیاءوں کا بھی اولیاء ہوں کسی کلندر سے پوچھ لینا سرور کمبر سے پوچھ لینا خمار بوزر سے پوچھ لینا خمار بوزر سے پوچھ لینا سرور کمبر سے پوچھ لینا میری محبت کو جانچنا ہے میری محبت کو جانچنا ہے تو شیر مادر سے پوچھ لینا درود پڑھو یہ دو چار جملے میں لازمی پڑھنے ہوں دن سرکار محسن شہید انہوں دا کلام ہے اللہ تعالیٰ انہوں کروٹ کروٹ جنت معصوم زیارت معصوم نصیب کر ایک باری بلند آواز نہ صلوات پڑھو دو چار لفظ قبول کر لے انہیں تو پھر میں کوشش کرسا میں قصیدہ کدی نہیں پڑھیا لیکن میں پھر کوشش کرسا دو شعر قصیدے تے پڑھن دی اگر یہ قبول کر لے انہیں تھے نعرہ مارو پیر علی دے نام دا یہ مرد آہن یہ مشکلوں میں پیغمبروں کو بچانے والا یہ مرد آہن یہ مشکلوں میں پیغمبروں کو بچانے والا یہ رنج و غم سے اٹی فضاؤں میں جھوم کر مسکرانے والا یہ رنج و غم سے اٹی فضاؤں میں جھوم کر مسکرانے والا یہ میرے محبوب کا وسیع ہے یہ میرے محبوب کا وسیع ہے جو چاہے قدرت کا کام کر لے یہ مرتضیٰ ہے یہ اہلیہ ہے یہی علی ہے سلام کر لے یہی علی ہے سلام کر لے اسی کے سینے میں دھڑکنوں کی طرح سے علم کتاب ہوگا اسی کے سینے میں دھڑکنوں کی طرح سے علم کتاب ہوگا اسے سواروں گا اس طرح سے یہ ہر طرح لاجواب ہوگا اسے سواروں گا اس طرح سے یہ ہر طرح لاجواب ہوگا مزاج منبر نماز ایمان نقیب وحدت کلام اول مزاج منبر نماز ایمان نقیب وحدت کلام اول عروج وجداں شعور انسان غرور یزداں نظام اول عروج وجداں شعور انسان غرور یزداں نظام اول سجود عاشق رکوع عاقل قعود آخر قیام اول سجود عاشق رکوع عاقل قعود آخر قیام اول خطیب کامل ادیب عامل لواء کا حامل امام اول خطیب کامل ادیب عامل لواء کا حامل امام اول اسی کی ضرب پہ نچاور کروں گا میں دو جہاں کے تمام سجدے اسی کی ضرب پہ نچاور کروں گا میں دو جہاں کے تمام سجدے کے جانتا ہوں جو یہ نہ ہو تو کہاں کا قبلہ کہاں کا قبلہ کہاں کا قبلہ کہاں کے سجدے نعرہ حیدری بآواز بلند تر صلوات قصیدہ پڑھن تو پہلے میں ایک بہت پرانی ربائی بزرگاں نوں یاد ہے اے بچے آستے اس ربائی وچ اصول وضع ہوئے نا اصول سمجھ دو نا 2 2 4 یہ اصول پہاڑے پڑھا دے نا بچے اسکول 2 2 4 2 2 5 کدی نہیں ہوئے نہ ہونے منہ دو آندہ بھاویں ایکو جہا ہووے منہ دو آندہ بھاویں ایکو جہا ہووے بچہ بلی دا شیر نہیں ہو سکتا بچہ بلی دا
شیر نہیں ہو سکتا روے ساری عمر نال شیراں دے گدڑ کدی دلیر نہیں ہو سکتا جیڑا نال اشارے اکھاڑے در خیبر وہ تو کہیں تو زیر نہیں ہو سکتا ہووے منکر علی دا تے جاوے جنت توبہ ایڈا اندھیر نہیں ہو سکتا بے وفاؤں کو ملاتے ہو وفاداروں میں بے وفاؤں کو ملاتے بے وفاؤں کو ملاتے ہو میں قصیدہ کدی نہیں پڑھا سریلے بندے بیٹھے معاف کرے میری سورہ نہیں ٹھیک بہرحال عبادت طور پہ بے وفاؤں کو ملاتے ہو وفاداروں میں بے وفاؤں کو ملاتے ہو وفاداروں میں تم غلاموں کو بھی لے آتے ہو سرداروں میں بے وفاؤں کو ملاتے ہو وفاداروں میں تم غلاموں کو بھی او کیوں نال علی دے وٹ رکھ دیں اے بھی بھار قبر دا بھارا ان کو کمیاں نال رلائی پھر دیں جندہ کمی بڑے تارا منگی مدد علی تو کل نبیاں تا اے جاندہ ہے جگ سارا تے جے نال علی دے پیار رکھ دیں وط مار علی دا نارا بے وفاؤں کو ملاتے ہو وفاداروں میں بے وفاؤں کو ملاتے ہو وفاداروں میں تم غلاموں کو بھی لے آتے ہو سرداروں میں بے وفاؤں کو ملاتے او جائے سمجھے رولا مولا دا او کملا کملی مادا فرمان بطول دے بابے دا او ہے لانت دے ڈھاگا ودا کمی رلیندے سیدہ نال ہوشالا پوی کار خدا دا کت پجاری گنگا دے کت ہے شوہر زارا دا بے وفاؤں کو ملاتے ہو وفاداروں ایک ہی شعر ہے اس کا بے وفاؤں کو ملاتے ہو وفاداروں میں تم غلاموں کو بھی لے آتے ہو سرداروں میں بے وفاؤں تو سارے کیوں ہیں برابر آدھا عقل ہووی خدا خدا کر سارے کیوں ہیں برابر آدھا عقل ہووی خدا خدا کر علی کو دے میں شیخ نال نسبت دماغ اپنے دی کوئی دبا کر زوار آدھے یہ گال سن گن انصاف دل وچ تو خود ادا کر اے ہن سید تو او ہن کمی نبی دے گھر دا کچھ حیا کر او ساڑے پیران دا نا کوئی چاہوے تے وقت مشکل ٹلیج ویندے تے تیرے پیران دا نا کوئی چاہوے تے 6 مہینے ڈکیج ویندے بے وفاؤں وفاداروں میں بے وفاؤں کو ملاتے ہو وفاداروں میں تم غلاموں کو بھی مان لیتے ہیں کہ تاریخ میں ہے نام لکھا مان لیتے ہیں کہ تاریخ میں بھی ہے نام لکھا اے جی فلانے دا بھی نام لکھیا فلانے دا بھی نام لکھیا فلانے پہ لعنت امیہ کے نجس گرانے پہ لعنت فلانے پہ لعنت چھوٹے بڑے درمیانے پہ لعنت مان لیتے ہیں کہ تاریخ میں ہے نام لکھا نام کے ساتھ ہی تحریر ہے پر کام لکھا ایسے آئے ہیں وہ تاریخ کے اذکاروں میں ایسے آئے ہیں وہ تاریخ کے اذکاروں میں جیسے مجرم کوئی آ جاتا ہے اخباروں میں
आवे दुख तकलीफ जे दियां को पीछे 15 रजब मनाई ने शहादत बीबी दी आवे दुख तकलीफ दे दियां गमे शबीर में आंसू बहाए जिसका जी चाहे गमे शबीर में आंसू बहाए जिसका जी चाहे बनते हैं गौहर ये आंसू बनाए जिसका जी चाहे आती है सदा बीबी की मैं हूँ मजलिस में मौजूद आती है सदा बीबी की मैं हूँ मजलिस में मौजूद मुझे बेटों का पुरसा देने आए जिसका जी चाहे बिस्मिल के लूटने की किसी दिल को क्या खबर बिस्मिल के लूटने की किसी दिल को क्या खबर किस पे ये छुरी चल गई कातिल को क्या खबर किस पे ये छुरी चल गई कातिल को क्या खबर कश्ती के डूब जाने की साहिल को क्या खबर कश्ती के डूब जाने की साहिल को क्या खबर रास्ते में कौन लुट गया मंजिल को क्या खबर रास्ते में कौन लुट गया मंजिल को क्या खबर खारों से पूछिए ना किसी गुल से पूछिए खारों से पूछिए ना किसी गुल से पूछिए सदमा चमन के लूटने का बुलबुल से पूछिए ज़हरा से पूछिए ये कल्क नूरे ऐन का ज़हरा से पूछिए ये कल्क नूरे ऐन का तपना ज़मीन का तड़पना हुसैन का आवे दुख तकलीफ जे दियां को हथ देंदे मां प्यू आण दिलासे ओ प्यू ना होवन वीर होवन तां भी वक़्त थी वेंदई ओ खातून दी बचड़ी हाय मरदियां वेले तेरे देंदी आसे ओ यतांगा इसमत आंदा होवे कह पासे वीर वीर अबास